فادية إبراهيم بلجنة المرأة في مقاطعة قامشلو في مناسبة 8 آذار يوم المرأة العالمي، نعايد على جميع نساء العالم ونقول لهم كل عام وأنتم بخير وبالتقدم وبمسيرة النضال ونيل الحقوق إن شاء الله. وأقول لكل امرأة أينما تكونين تكون الحياة. في هذا العام يمكن صار عندنا شوية تقصير من ناحية الاحتفالات بمناسبة يوم المرأة العالمي بسبب الزلزال اللي ضرب منطقتنا أو منطقة شمال سوريا وجنوب تركيا، فكان كتير المصاب أليم. وحفاظا ومن أخلاقيات المرأة ومراعاة شعور النساء في المنكوبات بسبب الزلزال، اقتصرت احتفالاتنا في هالعام فقط على إعطاء المحاضرات وفي مشي أو مسيرة معبرة عن الاحتفال أو الاهتمام بهذا اليوم فقط، بسبب موضوع الكارثة الإنسانية اللي صابت النساء. نتمنى من كل نساء العالم تكون في المسار الأول وفي أول الطريق حتى تنال الحرية وتنال جميع حقوقها في كل بلدان العالم، وتكون هي صاحبة القرار وصاحبة الرأي، وتطور من ذاتها وتطور من نفسها حتى نتخلص من هالحروب ونتخلص من هالذهنية الذكورية يلي عم تعم العالم وما جاءت علينا إلا بالويلات وبالحروب وبالدمار وبالقتل. فكر المرأة دائما يكون ما إلا الطبيعة، ما إلا العطاء، ما إلا الخير، ما إلا الحنان، ما إلا لكل شيء جميل. نتمنى هذا الفكر يسود العالم والمرأة تحقق ذاتها وتحقق حرية المجتمعات كلها ب8 آذار، وكل عام وهن بخير. هم خير وسلامة هاتنه نافي منافية أسعدة أتلجنا صلحي دمه جبو حجتي آداري تسريده أم حجتي آداري الباكور وروجلاتي سوري أم سلاف دكن الجنات تمامي لأي جيهاني أم سلاف دكن جبو حجتي آداري أم الروجلاتي كردستاني قيرو البقيرينا جني قد بيجن جيانا آزادي وك دبيجن بناوي جني هاتي ناس کرن ام وانا جی پیروز دکن جنی کردا و ایرانیا گشا پور ام پیروز دکن. وجبو حشت آداری سروک نتوی لچه کسی ایرو د زندانا د جنی برخودیر جنی لچیای آزاد ایرو جنی گد هندر موزیه شرده امواجی پیروز دکن و چه جن اگراشتی دبیجن جیان آزادی ام لی پیروز دکن. به حشت آداری ام چه خوازن؟ ام دخوازن که آزادیا سروکی ما آزادیا جنی بسروکی ویه هگر سروک آزاد نبی جنجی آزاد نابه امش دنیا یردن خویانی کرن جن گلک کد و تعب دی حتی گیایی آستا حشت آداریش خور بک خویانی به انو حقی وی هیه جن گلکی ظلم و زور و تعب و زحمتی دکشان حشت آداری ایرو بوی ججنا جنی ام حشت آداری لجنی جهانی و جنی کردستانی بتایبت کشا پیروز دکن ام سرکفتنی جوارد خوازن.